منصور جان، اے دو بچکاں دوشی مارا زبان داتا، اے گار کجا؟ نزاناں واللہ، شو قرار بیایاں۔ میں شو ارادہ چی ہے؟ واللہ۔ تو باید چو مکنا یار۔ مردمی کہ زبان بدے بیا گڑا، اگہ زبان نہ دے گڑا چی فائدہ تو ہفتے لوگ؟ اے مردم دوشی مار زبان کتگا۔ گوشتش کہ ما یاں، ما ریڈی بیں، صبح ساعت 6 ءَ 7 ءَ ما شما در کپیں ریں۔ ہمشو ما یاتی ہمدا۔ اے مردم اندو دیر کو۔ میر ما گوشتگا، میر کر ما میسج کو۔ گوش ما پیدا گوں، پدا راہ نیما چار کتا، گوش بیا کہ ما نزانو، ہمیں نزانو چی شموشتا۔ میموریان شموشتا، بری گوشی ما باتریان شموشتا۔ اے چہ حالی؟ اناں منصور جان، میر پیداگ انت۔ میر اگہ زبان بدا، میر ڈائریکٹ کیت انت۔ اے نگوشی کہ ما وپساں والا چوشاں۔ نزانو۔ ٹیم ٹیبل نیست جان، ہرچ ٹیم کیت انت۔ نزانو واللہ۔ میر تو گوشے پیداگ انت، گوشے رادک دوئیناں کجا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ڈاڈ وش، سلامت جگر۔ سلامت، طبیعت وش؟ الحمدللہ۔ الحمدللہ، تو چطور وش؟ سلامت۔ الحمدللہ۔ طبیعت وش؟ اللہ شمارا وش بکن۔ ما ہمشی گپا اتیں، ہمیں خبر سرا اتیں، ما گو کہ بیا کہ مرچی ما ارادہ چوش چوش چو بیتا۔ مرداں دوشی زبان کتک ما یائیں۔ نو ہمشی تو نوکی پیداگ ئے، ما کدگیں یا تا نشتگیں۔ نو مرداں واجہ دیر کو ہمشی تو یا تے۔ ما چے بگشاں منصور؟ چہ مردم ہما بیں کہ زبان ءَ داں، زبان ءَ نہ وا۔ اگہ یک قرارے داں، یک گپے جاں، یک چیزے گوشی، گڑا وتی قرار سر اوشتی۔ برابر۔ راست گوشے۔ اے وڑا ہوں غلط ایں۔ تو زبانے دا، ما پیداکاں، تئی سرا دنیا ءِ ہر چوڑیں مصیبت کیت ایں۔ دومی مردماں حال بدے۔ بگوشے، منا اے مسئلہ است ایں، منا اے وڑیں کارے کپتا، منی آیگ نہ بی۔ یعنی صبح 5 ءَ تو پاد اتکگے، صبح 5 ءَ تو پاد اتکگے، 5 ءَ من پاد اتکگاں۔ ہاں، کئے نی بگوشاں؟ کئے غلط گوشاں؟ تو چوشے کوئی تھی؟ چی کنے جان؟ وش نہیں نا؟ او مردم کہ زبان بدا باید ٹیم سرا ٹیم سرا بیت۔ بلے۔ زبان سرا بوشتیت۔ بلے منور چی مردمی نبوتا، من نزانو ہنو دو سے ماہ ٹگلتا، من نزانو پرچے۔ انسان سرا ہستاں وتی مسئولیات ہستاں، ذمہ داری ہستاں۔ انسان گٹ ایں، اے گپاں نہ گوشیں۔ بلے زبان مدے۔ شما زی گوشتا ما کائیں، چوشیں پلانے رویں، فلما وتی کشیں۔ ہاں۔ شوٹنگا کنیں وتی وشیں فلمی۔ بلے اشیں ٹیم اتکا فلمے، شما گار ایں۔ ہر وڑا بی۔ ہر چیزے تری تو روگا یے۔ زبان ءَ وتی خیال بکن۔ ہاں، انسان اصل چیز زبان ہے۔ زبان ہے۔ زبان ہنچیں چیزے وقتی تو زبان کو، اگہ تو سخت‌ترین شرایط و قرار بگرے، بلے وتی زبان ءَ مور۔ مسیجے بکن، زنگے بجن، بیا بگوش، من اے مشکل ہست۔ گوشی راحت، بابا جان، من اے مشکل ہست، من اے اتفاق کپتا، فلانی من نتونوں اے روچ بیاں، فلانی اے ساعت من نتونوں بیاں۔ شر، پیسر مردم گپ جن، خبر کن۔ او نا، انتظار نہ کن، ما صبح سرا پاد بیائیں، چیز بی بیائیں، ادا انتظار، انتظار، انتظار۔ غلطی منصور جان ہمشانی کہ زانے چی ہے؟ چا انی تو زانے ترا صحبا پادائیگی ہیں، ترا مردمے تو زبان داتا کہ ترا روگی کہ فلم کشگ یا شوٹنگ، ترا وتی ٹیم یاد بی بی کہ تو وتی وقت سرا پاد بیائے، وتی وقت سرا بروئے، وتی وقت سرا برسے۔ انچو کہ ما 5 بجہ پاد اتکگیں، نی ما اے ٹیم اتکے فلم کشیں۔ چی واسطہ؟ مردم سک لیٹ۔ یک ساعتی انچو گپ تی صحیح ہیں، بلے مردم یک ساعتی اے کارن واسطہ یک ساعتی دیمتر مردم پادے۔ یک ساعتی گیشتر وتی تیاری کن۔ بلے ہنو زانے چی، ہنو مارا ہوب نی، بلے ہنو کجیں، ہنو کجیں، ہنو چی مردم در کپی ہاں، وتی ٹیمنگ، وتی ٹیمی سرا رو، نہ، ہنو کجیں ما، کجا یا حالت یاد رستگیں۔ پیسرا منصور جان، مردماں چی دوستی بیتا کہ ما فلم بکشیں، ما شوٹنگ بکنیں۔ بلے انیگا چو سگاراں کہ زاناں کہ آ خلاص آیاں حب بیتا اے چیزا چلا کہ انی گار۔ چی واسطہ؟ دل نی۔ ہمشی نا، اصل چیز ہم حب ہے، ہم علاقہ ہے نا۔ دوستی بی بی یک چیزے، مردم ضرور یہ وتی وتا سر کن وتی جاگہ، یک گھنٹے پیسر تر۔ راست۔ ہر چیزے سر مردم ہوب بی بی، مثلاً فرق نہ کن، تو ورگے لوٹے اڈ بکنے، جاگہ ترگا لوٹے بروے، تو مثلاً فلمے لوٹے بکشے، ہر چیزے ترا ہوب بی بی، تو لازم وتی ہوب ءَ تو پورا کنے۔ بلے ہنو کجا انت چوشیں مردم میر؟ نیست۔ ہمے گپ ءَ نا، ما ہمے گپ ءَ جنگ ءَ ایں۔ خیر، منصور۔ ہاں جان۔ سنگت نیاتکاں، پارٹی نیاتکاں۔ ما شما ادا نشتگیں، کیمرہ و سامان، چیز درو گونا، فائدہ و نی۔ مکشہ بریں انگا موڈی اڈ کنی۔ بریں۔ موڈی بنائینی، رویں پکنک کسانے کنے یا رویں دریا دیما نندے، دیوانے کنے۔ شغلے کنے۔ او راست گوشے جان۔ چی شے منصور؟ نندگ ءَ دگہ فائدہ نہیں۔ گپ صحیح تو۔ اچھا میر، تو واشی مرچی؟ او گندے منور و کئے ابود بیاتکینا۔ ادا نشتگے تے مزہ۔ بس، او نندے نے گپے جنے، دیوانے کنے۔ بیا، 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 او نندے دیوانے کنے۔ بیا ادا نندے، وشیں جاہے۔ شہر میر تئی جاگہ، وشیں جاگہ تئی۔ نندے نا۔ نندے ہمدا۔ نندے نا، ماشاءاللہ۔ دریائیں، ماہیں، ٹائم پاسیں۔ ارے منصور جان، من ترا جستے کناں۔ مئے بلوچی فلم چوست انچو نہ چلگ ءَ؟ چوست انچو چاروک نی؟ چی واسطہ بلے؟ چر، ما اول میر ءَ جست کناں، میر تئی خیال چی انت ایشی سوال ءِ بارہ ءَ؟ منی ہیال ابود جان اشیں کہ بلوچی فلم ہما وڑا چلاں کہ اول ترا ادارہ بہ بی۔ جب تک ترا ادارہ نی، تئی فلم ہمے وڑ ءَ۔ سنگت وشیں وشیں فلم کشگ ءَ۔ اے نہ کہ نہ کشگ ءَ، ہر نیمگا بہ بی۔ بلے پدا ہما گپ کہ تئی ادارہ، ترا کہ ادارہ نیست انت، تو نہ چلے قربان۔ ہاں۔ میر تو راست گوشے۔ ہاں۔ گپ ہمش انت تئی کہ سمجھتے نا، بے ادارہ ہچ نہ بی۔ میر وشیں گپے جا۔ ادارہ لازمی انت۔ ادارہ کہ بہ بی، رندا سجہیں تئی مسئلہ آں، تئی جیڑہ آں، تئی ہرابیاں، تئی کمیاں، اے پورا باں۔ اگاں تو چو روئے، و بازیں، سکیں بازیں کمی مئے بلوچی فلماں توکا است۔ سک باز، ہر نیمگا تو بروئے، کمی است۔ ادارہ اللہ بکنات، ادارہ مارو بہ بی بلوچی فلمانی واسطہ۔ آؤ۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔ اتفاقی لوٹی، یک دستی لوٹی، ادارہ بیت۔ او ادارہ بیگ انشاءاللہ دیر نہ بی۔ یعنی بلوچی فلماں باز ترقی کتا، سک باز دیما اتکگاں۔ پدا ہما گپے مئے و شمئے ادارہ کمیٹی ای کہ بہ بی تو سک دیم رو انشاءاللہ۔ تو بچار ابود، انچیں وہدے کیت مئے فلم بھی بلائیں بلائیں سینما لگاں۔